سبحان اللہ، سبحان اللہ۔ ہک ہتھ نبی پھرے، ہک ہتھ حسین دے بابے علی وی پھرے، توجہ۔ سبحان اللہ۔ فرمایا حضور نے ہتھ پھیرے، اکھ دا آنت سلامت تھی ڳئے۔ حضرت قتادہ پاک فرمیندے، جیڑھی اکھ پہلے ہئی، جیڑھے اتے نبی سئیں لعاب دہن لئی، اکھ جو رب نور اچ اضافہ کر ݙتے، برکت اچ اضافہ کر ݙتے۔ مولوی آہدن، مولوی دا کم ݙٹھے وے، جیڑھی رب ݙتی ہوندی گھٹ ہے۔ میں کہیا رب ݙتی بن منگے، اے نبی سئیں گھن کے ݙتی۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، شان مصطفیٰ، علماء اہل سنت، آستانہ عالیہ سکندرآباد شریف۔ میرے کریم نبی رؤف رحیم نبی صلی اللہ علیہ وسلم، اے اکھ نبی ݙتی ہے تے ول ہک اکھ علی۔ آپ دی بارگاہ نبی نہ منگݨ واسطے آ ڳئے تے اپݨے غلام کوں سݙا، کمبر کوں، فرمایا جا۔ او آکھے جی سئیں۔ فرمایا روٹی چا آ، روٹی منگدا ودے۔ فرمایا ونڄ روٹی چا آ۔ او آکھے جی قبلہ روٹی رومال ہے۔ تساں کہیں رکھی تے نہیں ویسے، سبحان اللہ۔ او آکھے قبلہ روٹی رومال دے اندر۔ آپ فرمایا رومال سمیت تے آ۔ او آکھے قبلہ رومال جیڑھا ہے صندوق اچ ہے۔ فرمایا صندوق سمیت تے آ۔ او آکھے صندوق اٹھ تے لݙی ودی۔ فرمایا نہیں اٹھ تے آ۔ او آکھے قبلہ اٹھ قطار اچ ہے، جتھے ہک ونڄے ٻئے پچھوں ویندے۔ ساݙے پاسے مار کے کرن، جیڑھا ہک مجرا کراوے، او آکھے فلانے کرایا، اساں نہ کراں۔ جݙے جانی اٹھ دی نکیل، جݙے موڑی، جݙے ہک یا ٻیا اڑائی والا۔ رب پیسہ ݙتے ایں شے واسطے نہیں ݙتا کہ مجرے کراوݨ واسطے۔ رب پیسہ ݙتے کہ اچھے پیسے لا، خدا وی راضی، اصل نہ نہ مصطفیٰ وی راضی۔ آپ فرمایا اٹھ کیتی آ؟ میں کہیا قطار، فرمایا قطار کیتی آ، مہار کیتی آ۔ آئی تاں نبی نا، آپ نے پکڑی قطار ہی مار، میں کہیا اوئے۔ او آکھے قبلہ میں کیا کریساں قطاراں مہاراں، میری اکھ دی دید کائنی۔ میں قطار مہار کے کریساں؟ آپ فرمایا کیا چاہنے؟ او آکھے چاہندا اے ہاں، تساں جو لجپال نبی دے داماد حسین دے بابے، تہاݙے در تے جو آیا پتہ تاں لڳے سخاوت دا۔ سخی در دا پتہ تاں لڳے کیہو جیہا خاندان ہے پیا۔ تہاݙے در تے جو آیا کھڑا، میرے پیر علی المرتضیٰ شیر خدا میں ہتھ چا پھیرے، عام ہتھ نہیں، او ہتھ جیڑھا ہتھ نبی دے ہتھ نال مس ہے، جیندے بارے نبی فرمائے، انا مدینۃ العلم وعلی بابها، من کنت مولاه فهذا علی مولاه۔ سرکار فرمائے، جیندا میں مولا، اوندا علی مولا، جیندا میں مددگار، اوندا علی مددگار۔ تو علی سے لڑ سکے، یہ تیری سمجھ میں پھیر ہے، کفر کی لومڑی ہے تے وہ اللہ کا شیر ہے۔ تو علی سے لڑ سکے، یہ تیرا غلط انداز ہے، کفر کی لومڑی ہے تے وہ اللہ کا باز ہے۔ کبھی دیوار ہلتی ہے، کبھی در کانپ جاتا ہے، علی کا نام سن کر اب بھی خیبر کانپ جاتا ہے۔ میرے پیر علی المرتضیٰ شیر خدا رضی اللہ تعالیٰ سرکار جشن مولود کعبہ، کہیں دی ولادت کتھائیں، کہیں دی ولادت کتھائیں، کوئی تمہیں گھر دے اندر، کوئی اسپتال دے اندر، کوئی فلاں جگہ تے، علی او ہے، علی نال بغض رکھے، میں تو نہیں کمبیا، اتھے تیرا حج ہوئے جتھے علی ڄمیا۔ علی دا او ڄمے، فرمایا کعبہ بیت اللہ دے عین، فی جوف الکعبۃ، کعبہ بیت اللہ دے اندر ڄمے۔ میں پچھدا تیرے کول کعبہ کوئی ڈلیوری دی جا ہے؟ کعبہ کوئی ٻال ڄماوݨ دی جا تاں نہیں؟ فرمایا کعبے دے اندر علی دی ولادت دا تھیوݨا، تاکہ قیامت تک لوگوں کو پتہ لڳ ونڄے، علی بھی پاک ہے، حسین بھی پاک ہے، حسن بھی پاک ہے، نانا نبی بھی پاک ہے، سیدہ زہرا بھی پاک ہے۔ جیڑھا پاکاں نال نسبت کریندا ویسی، میرا غلام بھی پاک ہے، چھوڑ۔ ایں وجہ کوں حضرت علی المرتضیٰ شیر خدا ایویں ہتھ جو پھیرا نا، ہئی تاں نبی نا ایویں ہتھ پچھاں ہٹائے نے، اکھ دی دید مل ڳئی ہے۔ ول ویندا ویندے تے آہدا ویندے، میں کہ علی دا در دا گھرانہ بڑا۔ شکریہ ادا کر یار علی دیا بچیاں دا، بݨ جا خدمت گار علی دیا بچیاں دا۔ او ہر گھر دے دروازے شام نوں بند ہوندے، ہر گھر دے دروازے شام نوں بند ہوندے، ہے کھلا دربار علی دیا بچیاں دا، بݨ جا خدمت گار علی دیا بچیاں دا۔ او جنت تینوں مل جائے گی رب دی سونہہ، جنت تینوں مل جائے گی رب دی سونہہ، بݨ جا خدمت گار علی دیا بچیاں دا، بݨ جا خدمت گار علی دیا بچیاں دا۔ شکریہ ادا کر یار علی دیا بچیاں دا، بݨ جا تابعدار علی۔ میرے پاک نبی علیہ السلام دی بارگاہ تے نبی نا صحابی، حدیث مصطفیٰ، جامع ترمذی جلد دوم، باب الدعوات، دعائیں دا باب۔ نبی نا صحابی لنگھ آئے، نبی آکھے نا، اکھ خدا ݙیوݨی ہے، میرے کول کت واسطے ہے؟ حضور دی بارگاہ تے آئے کہ سوہݨا، اللہ دی بارگاہ دعا کرو، اللہ کریم میکوں اکھ عطا فرماوے۔ حضور فرمائے، وان صبرت فہو خیر لک۔ اگر صبر کریں تیرے کیتے بہتر ہوسی۔ صبر کر چا، تے جے کوئی تکلیف ہووے پتہ دا حکم ہوندے۔ میاں صاحب آہدن، سکھیے دی ڳل سکھیا سݨ تے ایݙا خوش نہیں ہوندا، دکھیے دی ڳل دکھیا سݨ تے آہیں بر بر روندا۔ اے تاں جیکوں ݙکھ ہووے پتہ اوکوں ہوندے۔ اے تاں اکھ دی نعمت جیڑھے چلی ونڄے ول پتہ لڳدے کہ دنیا جہان کوں ݙیہدا ہئی، ہر شے کوں ݙیہدا۔ اوں آکھیا سوہݨا مہربانی کرو، تہاݙے در تے جو آیا ٻیٹھاں۔ امام الانبیاء نبی کریم علیہ السلام دی دربار دے اندر حاضر۔ اللہ کریم تہانوں شان عطا فرمائی اے، وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ اللہ کریم تہاکوں کائنات واسطے رحمت للعالمین نبی بݨا کے بھیڄے۔ تساں اللہ دی بارگاہ دعا کرو۔ حضور آکھے نا، اے دعا منگݨی تیں ہے، قبول خدا کرݨی ہے، میں نبی کیا دعا منگاں؟ نہیں، بلکہ نبی علیہ السلام جیڑھا کجھ دعا سکھائی ہے۔ اے حوالہ یاد رکھائے، او ٹائم نہیں۔ اڄ بڑا جدید دور ہے پیا۔ مولوی آہدے نبی کا وسیلہ پیش کرنا کہاں جائز لکھا کھڑا ہے؟ میں کہا نبی علیہ السلام خود سکھائے، نبی کیا سکھائے؟ حضور جیڑھا کجھ سکھائے، سرکار معاذ اللہ ثم معاذ اللہ کوئی بدعت سکھائے؟ سرکار نے کوئی ایہو جہے کلمات سکھائے؟ حضور جیڑھے کلمات سکھائے، تہاݙی توجہ ہووے تے میں پڑھاں جا۔ امام الانبیاء نبی کریم علیہ السلام دے دربار دے اندر عرض کریندے، فداک ابی و امی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، سوہݨا مہربانی فرماؤ، اللہ کریم دی بارگاہ دے اندر دعا۔ میرے آقا علیہ السلام فرمایا، صبر کر بہتر ہوسی آ۔ آہدے صبر نہیں ہوندی، مہربانی فرماؤ، تہاݙے در تے آیا خیرات پنݨ واسطے۔ تہاݙے در تے آیا خیرات پنݨ واسطے، تاکہ قیامت تک لوکاں نوں پتہ لڳ ونڄے۔ اگر نبی نہ آوے، نبی علیہ السلام اکھاں دی دید عطا فرما دے۔ اگر اکھ کڈھا کے آوے، سوہݨا نبی علیہ السلام اکھ نوں لعاب دہن لا کے ٹھیک کر کے بھیڄے دے۔ اگر کوئی کھارے کھوہ والا آوے، میرا نبی لعاب تے سٹے، رب کھارے کھوہ نوں مٹھا فرما چھوڑے۔ سوہݨا قیامت تک تہاݙا ذکر کریندا ونڄاں، چرچے کریندا ونڄاں۔ حضور علیہ السلام فرمایا، ول ایویں کر، صلیت رکعتین، ݙو رکعت نماز نفل پڑھ، اوندے بعد دعا تیکوں میں سکھینا، پڑھ توں، کم تھیندا ݙیکھ۔ تے میں وی جناب کوں ݙساوݨا چاہنا، مجرب وظیفہ، کوئی کہیں مولوی دا وظیفہ، کوئی کہیں پیر دا وظیفہ، کوئی کہیں دا، توجہ ہے، کوئی کہیں دا وظیفہ، کوئی آہدے فلاݨے پیر ساکوں وظیفہ ݙسائے، اے او وظیفہ ہے جیڑھا حسنین دے نانے ݙسے۔ اے محدثین ساݙے لکھے، متکلمین لکھے، او آکھے جیڑھے بندے کوں مشکلاں ڈھیر تھی ونڄن، جیڑھی دعا نبی دے سین دے نال دا مقابلہ نہیں۔ ایں دعا کوں آکھا ویندے حل المشکلات، یعنی مشکلات دے حل دی دعا۔ میرے پاک نبی فرمائے، جیݙی وݙی مشکل ہووے حل تھی ویندے۔ اگر محدثین آہدن کہیں دے دھیاں دا رشتہ نہیں تھیندا، دعا پڑھے مشکل حل۔ کیوں؟ اے دعا سکھائی جو نبی ہے۔ اگر کوئی بندہ رزق دی وجہ کول پریشان ہے، اے دعا پڑھے، رب رزق وچ برکت۔ اگر اولاد دی وجہ کول پریشان ہے، دعا منگے۔ تے جیڑھا سبحان اللہ نہ تو وہی کو پڑھے، اوندی عادت سبحان اللہ دی بݨ ویندی۔ سوہݨے والی بݨ ویندی۔ فرمایا او دعا ہے جیڑھی ہر مشکل کوں حل کریندی ہے۔ والے ساݙا عقیدہ ہے کہ ہر مشکل حل تھیندی ہے نبی علیہ السلام دے وسیلے دے نال۔ سرکار علیہ السلام دعا سکھی، اللہم انی اسألک۔ حدیث دے لفظ ہن پئے جامع ترمذی دے اندر، میں دکھاوݨ دا ذمہ دار۔ میرے آقا علیہ السلام فرمائے، دعا منگ کیڑھے طریقے نال؟ دعا منگ، اللہم انی اسألک و اتوجہ الیک بنبیک محمد نبی الرحمۃ۔ یا رسول اللہ، انی توجہت بک الی ربی فی حاجتی ہذہ۔ میرے آقا علیہ السلام فرمایا، دعا دے اندر ہتھ اٹھا، اللہ کریم دی بارگاہ دے اندر منگ۔ اے نہیں آکھݨا بے نیاز اللہ میں تیری بارگاہ چ، انی اسألک۔ اسأل واحد متکلم، کاف ضمیر مخاطب دی، اسأل، میں سوال کرینا، کہندے اللہ تیری بارگاہ دے اندر، کا کما کم کی کما کنا، اے مخاطب دی ضمیر آندے، ہو ہما ہم ہی ہما ہن، اے غائب دی ضمیر آ، انا نحن، اے واحد متکلم تے جمع متکلم دی ضمیر آ۔ سبحان اللہ۔ سمجھ نہ آوے تاں والی، اے عربی گرامر دی میں ڳل کیتی ہے۔ السلام علی، جیڑھے کریندے ہوندے، علیکم، علی، حاضر دی ضمیر اوں استعمال تھیندی، اڳلا سݨے صحیح، صلاحیت ہی ہووے، ٻولے صحیح۔ نبی آکھے جیڑھے قبرستان ڳئے کرو، آکھا کرو، السلام علی، السلام علیکم، یعنی تہاݙا سلام او سݨدے وی ہن، جواب نبی فرمائے ݙیندے ہی ہن۔ ایویں دیکھو نبی اگر سلام نہ سݨے نا، ول نبی سئیں غائب دی ضمیر استعمال کرنا۔ معلوم تھیا اڳلا مرݨ والا سݨدا ہی ہے، سمجھدا ہے، تاں نبی نے حاضر دی ضمیر استعمال کیتی۔ ایندے نال اگر ٻئی ہک دلیل ݙیویں نا، صحیح بخاری جلد اول، پیج نمبر 518، باب فضائل سید الانبیاء والمرسلین، میرے پاک نبی احد پہاڑ تے جیڑھے قدم رکھے، احد پہاڑ تے نبی سئیں قدم رکھے تے احد پہاڑ ایویں تھئے۔ توجہ ہے؟ ایویں حرکت کیتی ہے۔ سرکار پچھے، اسکن جبل، فی روایت آخر، اثبت جبل، ثبت یثبت ثبوتا، سکن یسکن سکونا، اس توں واحد امر حاضر، اسکن۔ میرے آقا علیہ السلام فرمائے، سکن یسکن توں اسکن، بس چا کر، اپݨی حرکت نوں بند کر۔ تینوں پتہ کوئی نہیں تیرے اتے اللہ دا نبی ہے؟ میں آکھیا سوہݨا پتہ ہے تاں قسمت تے رشک پیا کر۔ سوہݨا فرمایا، مینوں پتہ ہے میں اپݨی قسمت تے رشک پیا کرینا، میں کتھاں، میرا غلام ونڄ کھڑے، اپݨے آپ نوں ݙیکھے۔ کدی تاجدار بریلی فرمیندے، کدی اپݨے آپ نوں ݙٹھے، کبھی نبی دے روضے کو دیکھا، دیکھا، وہ سوئے لالہ زار پھرتے ہیں، تیرے دن اے بہار پھرتے ہیں، اے رضا تیری بات یہاں کون پوچھے رضا، دوش کتے ہزار پھرتے ہیں۔ ذرا گولڑے دا پیر ونڄ کھڑے، آہدے لہو مکدی مخطط برد یمن، من بھانوری شکل دکھاؤ سڄݨ، او مٹھیاں ڳالھیں الاؤ سڄݨ، جیڑھے ہمراہ وادی سن کریاں، مہر علی توں کون بیچارہ، لپٹ لاشا تے اوڳݨ ہارا، سر دے چا کے توں عیباں دا بھارا، لاویں پریت توں شاہاں نال، دل لڳیا بے پرواہاں نال، جتھے دم مارݨ دی نئیں مجال، سندا لے کا ذوالجلال، کوئی مثل نہیں ڈھولݨ دی، چپ کر مہر علی تے جا نہیں۔ سبحان اللہ۔ مہݨا ہر بندہ نہیں ݙیندا، مہݨا فرید ݙتے۔ مہݨے والا بݨ تاں سہی پہلے۔ مہݨے والا بݨ تاں سہی، ایویں تعلق نہیں جڑدا، جیڑھا تعلق جڑے سرکار دے نال۔ ول مہݨا ݙتے سی تاں میں مٹھڑی نت جان بلب، او تاں خوش وسدا۔ او تاں سوہݨے کوں کیا، او تاں خوش وسدا وچ ملک رب، تھوڑے غلام ہن۔ لیکن غلام تعلق جوڑے نبی علیہ السلام، دیر نہیں لئی۔ حضور حجاب ہٹائے، ول فرید آکھ ٻیٹھے۔ حضور فرمائے، ݙیکھ فرید دا سݙ جو مارے ول ݙیکھ۔ جݙ ݙٹھے سی ول ٻول پئے۔ لوک آکھے فلاݨی شے نظر آندی ہے۔ او آکھے ہݨ بس کرو، ہݨ فرید دی قلم کوں چاتے، فرید قلم کوں چا کے لکھ چھوڑے، توجہ ہووے۔ او آکھے میرا عشق وی توں، میرا یار وی توں، میرا دین وی توں، ایمان وی توں، میری جند وی توں، میری جان وی توں، میری بیڑی سگریٹ پان وی توں، میرا زہد عبادت طاعت تقویٰ عرفان قرآن صوم صلوٰۃ حج زکوٰۃ توں ہی توں۔ فرمایا جے یار فرید قبول کرے، سرکار وی توں سلطان۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، علماء اہل سنت۔ سبحان اللہ۔ جیڑھے ذوق بیٹھا کہ سبحان اللہ۔ اللہ فریدی رنگ عطا فرمائے۔ اللہ فرید دے عشق دے صدقہ ساکوں یہ نبی دے عشق دا قطرہ نصیب۔ پیارے دوستو، نبی دے غلامو، سرکار دے در تے ونڄ کھڑدے، پر در تے ونڄ کے اپݨا حال سݨاوݨ والا ہوندے۔ میرے پیارے نبی دے غلام، حضور نے احد پہاڑ تے قدم رکھے، حدیث پچھاں میں بالکل خطبے والی حدیث، او وی کمپلیٹ کرݨی ہے میں، او وی اجے اوندے کجھ کلمات بچے ہوئے۔ تے اڳلی جیڑھی حدیث ہے، اے نہ ہووے نا، ول مولوی صاحب شروع کرݨ کی تھی تے ول ختم کی تھی۔ تے او دوسری حدیث مبارکہ دعا والی، او وی میں کمپلیٹ کرݨی ہے۔ لیکن ہوندے درمیان دے وچ ضمناً ہوندے نال حدیث مبارکہ آ ڳئی ہے کہ مدینے دا ذکر وی تھیندا پئے، میرا عقیدہ ہے انشاءاللہ عباس صاحب دے والد دی قبر تے رنگ لڳ پوسن، تیری میری حاضری وی مدینۃ الرسول وچ ہو پوسی۔ تاں پیارے دوستو، نبی علیہ السلام، میری دو دفعہ حاضری ہوئی، قبلہ شاہ صاحب ہن تے پچھ ݙیکھو، رفیق صاحب ٻیٹھے ہن، تے احمد خان صاحب ساݙے دوست ہن پئے تے ایہی اتھے ہوندن۔ تاں پیارے دوستو، یقینی بات ہے، جیڑھا اتھوں تھی کے آوے، جب تک، جݙاں تک اساں بیان پہلے کریندے سڳے، لیکن جب تک نہیں ڳئے، نہیں ڳئے، لیکن جݙاں دا یار دے در تے پتہ لڳدے، منٹ لڳے پتہ یار دے در تے ونڄ۔ نبی سئیں دے در دی حاضری نصیب فرماؤ۔ تاں پیارے دوستو، میرے کریم آقا رؤف الرحیم نبی، توجہ ہے۔ حضور احد پہاڑ تے قدم رکھے تے سرکار فرمایا، اسکن جبل، پہاڑ اپݨی حرکت نوں بند کر، تینوں پتہ کوئی نہیں۔ او آکھے سوہݨا پتہ تاں ہے، میں کتھاں، نبی علیہ السلام دا مقام کتھاں۔ اتھاں میں مٹھڑی نت جان بلب، او تاں خوش وسدا وچ ملک عرب۔ سوہݨا میں کتھاں، میں احد پہاڑ، میں پتھراں دا پہاڑ، میرا تعلق جمادات دے نال۔ سوہݨا تہاݙا مقام کتھاں، صدیق اکبر دا مقام کتھاں، عمر بن خطاب دا مقام کتھاں، عثمان غنی دا مقام کتھاں۔ میں تاں قسمت تے رشک پیا کرینا۔ آقا میں تاں بڑا خوش نصیب ہاں۔ میرے پاک نبی فرمائے، اگر توں خوش نصیب ہیں، ولا میں محمد عربی دے نال وعدہ کرینا، میرا بے نیاز اللہ، ایکوں میرے نال پیار ہے، میکوں ایندے نال پیار ہے، جیڑھا ایندے نال پیار کرے، میرا مولا توں اوندے نال پیار کریں۔ اے لفظ یا حسین کیتے آکھے نبی یا احد پہاڑ کیتے آکھے۔ جیڑھا حسین کوں میرا نبی چا ٻیٹھے، اللہ دی بارگاہ وچ میرے نبی دعا منگی، مولا حسین نال میں پیار کرینا، توں ایندے نال پیار کر، جیڑھا ایندے نال پیار کرے توں اوندے نال پیار کر۔ یا ول احد پہاڑ دی واری ہے۔ میں کہ مولوی جی سمجھ نہیں آئی تینوں، پتھراں دے پہاڑ نال کدی محبت کیتی ویندی ہے؟ پتھراں دے پہاڑ دا کم ٻولݨ تے نہیں ہوندا، جمادات دا کم ٻولݨ نہیں ہوندا، نباتات دا کم ٻولݨ نہیں ہوندا، حیوانات دا کم نبی نال الاوݨ نہیں ہوندا۔ لیکن جݙاں پاک نبی دے دربار دی واری آوے، حیوانات وی کلمہ محمد نبی دا، نباتات وی کلمہ محمد نبی دا، زمین وی کلمہ محمد نبی دا، جمادات وی کلمہ محمد نبی دا، آسمان وی کلمہ محمد نبی دا، حیوانات وی کلمہ محمد نبی دا، آدم توں گھن کے عیسیٰ تک کلمہ محمد نبی دا۔ ہر دور دے اندر، ہر تقاضے دے اندر ذکر مصطفیٰ دا، نبی نبی تھیندا پئے۔ او جب تک قیامت قائم نہیں ہووݨی، خدا دی عزت دی قسم ہے، جب تک خدا دی خدائی ہے، میرے محمد دی مصطفائی قائم ہے۔ جب تک۔ تکبیر، نعرہ رسالت، شان مصطفیٰ، علماء اہل سنت۔ جب تک خدا دی خدائی قائم ہے، خدا دے یار محمد مصطفیٰ۔